Kan dilli barakaa dhabamte maali? Shirkuma tana. Wanni akka shirkii barakaa biyya irraa haa kana hin jirtu addunyaa. Shirkumaa nuti shirkuma tamaan nuti waa lamaatu nuti uummata keenya kana waanuma lama barakaa irraa fuudha. Takka shirkii zamana dheeraa shirkii duute nuti. Talammeeffaa aaqummaa laaba. Takkitu lamaan tan malee inni dhagaa hin jirtu. Lamaan tan. Barakaa waliin biraa fuudha. Wanni barakaa buusoo tawhiidi tawhiiditti hin deemne jinnii dur barakaa buutu godaante ganda kana bara. Barakaa isii buuraa bara. Sabishii gaa zaahiraa ni bara tuurti. Aaqummaa jechuun haadha abbaa mataa jabaachuu haadha abbaa mataa jabaachuu. وأنه لما قام عبد الله قال وهيب لمجيد وأنه شاني لما قام عبد الله قال ربي ولا صلاة صبيتي محمد يدعوه حال ربي خلتهم كادوا جنوني لهاتني يكونون عليه سرته تدياتني لبدل أكجمع مسني رسول أكجمع رتو دياتني أكسب دعوة ولجج كما دابت يدعو على ربي صلاة ججون يدعون عليه سلامة ججون على ربي صلاة كما إني دابته كادوا دياتني يكونون عليه سرت لبدل أكجمع مرسلين كذي كذي دعوة جن كيسيج أجمالي جنين فولوا إلى قوم منذرين كذي المساني جنين تان جني نسي تنتهي تنينوا مو مكبر افتيو جنين نينوا تيرك نينوا جنون إراك مقالة نينوا جاني gaara hajjuu kana dhufteeti nabi dallan masuudiin wajjin dhaqee ati as bira kutin jeeni Abdullaan tuma kutee akkasitti daawaatti geessee akkasitti biraa deeme akkasi fudhatanii naynaa gara dhufteen sunis hundattuu daawaa jiruu fi insii sagaleen ergame nasuudi. Ilaal ilaal inni jinni tana لا استمع نفر من الملك فتن ملك جان أين بيسيسه نبي محمد جني تسلك فتن أين بيسيسه جنات مخجل شجرات الكاتب مخجل يوتو بيسيسه دبزين آذانات الشجرات يا أكسب بيس لكن عربي مبلسه القرآن عليه في يأجوج في ماجوج سقاليني كثيرا سقاليني كثيرا أكا جني غنتي سانتو أكا جني غنتي جان جبريل رسول الله كبوئه تجيسي هذا جبريل النبي رب كبوئه يأجوج في ماجوج وربو جلبا يعني وربو جلبا يعني جلما وربو جلبا يعني مرحبا سنين الرئيس المياه في سيني قاتل تركي جنانا تركي مما يلي أذربيجان اتجاه عالمنا أذربيجان أنت في هو الدنيا الكمال الدنيا أما تبغى كل جدي وكمان المخيسة جدي أستور ترتب كتانا مهارتك كاتب كلام دبني جرا جالان بيخيسة دي موساني غافا بوتا مرمدراتو هرزان توته هرتا بريا يعني شابا وري بودتين أبو بكتان دو هراج إيسا مدار تبيا إمالي جيها چدلو گتغيسة يعني جدا كذلك ورئيسا درات موت توته برمته متا درات سدي جرا سدي وصو سدي جراتين بيكيسة بدنية بمو tokko tokko akkatti beektu tokko tokko ni beeku. Tokko tokko waa baay'eetu waa haadha. Jalaa dhiibatee qaqallaa bahu. Wal horaniituma isaanoo wanni awwaalanii. Sun bara. Insaana wal bani aadam ni awwaalan. Mata tuura. Saddii san bara amma harkanii ufi. Harkameemi saddiin harkanii bara. Biyya kunoo Joorjiyaa jedhan san. Joorjiyaa sanii. Akkuma amma himtan tana Azerbeejaanii fi Turkii tana achi Raashiyaa tana. Kana jedhee Raashiyaa. Saddiin waan inni Zalqarneen bayse sun. Baysee sibiila akkasitti dhaye sun. Argameeti. Laalanii harkanii raisii isaanii bara Ruush kana. Ruush. Ruush bara. Hijaabni uummata bal'aa gidduu haa bahu akkana jedha. Hijaabni ni bahu. Yeroo uummata bal'aa gidduu hijaabni haa bahu jedhe. Dadhabe waan namni danda'u miti. Cabsineetii wanta boodatti hin danda'e. Miidiyaatti intalli takka jaarsa lamaan qaba jettee miidiyaatti as baate. Ilmaan lamaan qaba jettee. Hojii miidhaa hojii siree. Zaaroo amma jiru qaba. Bakka beekte jennaan jaarsa yemmuu waan ni galee. Isaan irraa lama inni irraa lamaan qabaa jettee. Jaarsa irraa lamaan jaarsa irraa lamaan qaba jettee as baate. Ilmaan sun ni jiran jettee isaafii qaba jettee. Ajaa'iba! Ajaa'iba! Isaanillee taatubbii akkasitti marhaba qubiin lama. Guyyaa tokko Ayya. intala takkaatu Ayya. asuma masgiida kana. Ayya. Waatu dhufee narra ciisaa Gurra. bishaan kana hundaan firratti harkaa jette. Ayya. Masgiiduma kanatti asi dhuftee akkas naan jette. Ayya. Jinnicha akkas godhe jechuudha. Narra ciisee akkana na godhaa jettee asirratti dubbattii bara. Zaahiratti. Namaa Namaa miti jinni. waan irra ciisu ulfina ni argite. Zaahiratti waan irra ciisu ni argite. Ammoo jiidhaa sammasnee akka kana fa'aa jira amma asumatti dhuftee akkas ilaalte. Firraa qaree hin jedha. Hajaartii isaan qabu jira. Maqaa abbaa kana keessa jira Lubnaani. Nama isa beeku naa hime. Galgaluu firaasha isaa axiira dibatee tolfatee egaa zaahirumatti dhufti jaartumaaf qaba jirrafee tumadde baay'ee. Akkasitti hawwaramtee dhufti. Hawwaramtee dhufti. Ajaa'iba rabbiin waa hedduu mul'ata. Dhalaan akkasii dhiiramtee ammaas kan Haqaalitti hin danda'e. Akkanatti abbaa isaatti akkana michooma osoo horii jiru goomaa jira kuttee kuma arba'atti qasee jedhamne hin Gisee immoo eenyee mana isaanii ta'ee ciisu jirti. Waa hunda qabannee ta'e jedhama. Sun guddaa hunda munaafama keessa malee. Gisee nuti kun daftee mana fakkaatee biyya qabatee malee maali? Gosi yaasiisi walumarraa dhufti gisee aannu deemaa. Maal isaa dhufti? Walumarraa dhufti. Akkama isa daawwa fuudhanii qabatti akka faadha barsiisanii jira. Akka shari'aatti jinsii fi mana jinsii biratti istimtaa'a godhuun ni taasisa. Hin ta'u. Hin ta'u. Hin siimanii sumatti malee. Muslima irraa taate. Insaanuma malee hin ta'u isiin. Sun miidhama biraati malee maraata. Sagalee. Maal jedhu? Walirraa horuun jara lamaan jidduudhaanii harkamaa ija. Gaa shari'aan islaamaa keessatti waan agarre ammoo bilqiisaan tuni. Tan Nabi Sulaiman fuudhe tun intala jinniitii Bilqiisa. Ahadu abawayhi jinni. Tokko haadha abbaa siitu jinni. Isiin suma Bilqiisaan intala haadhaa dhalattu malee jinniidhaa dhalattu malee isiin insuma Bilqiisaan insuma. Sahihumaan sabate. Kuma sahihat hadiisuma sahihat sabate. Kanatti. من حيث لا ترون إنهم يراكم من حيث لا ترون isin arganii isin namoonni agartanii isaan isin arganii jinniin isin agartii isin tokkuma sheexaana jinniin tokkuma abbamaa fi ilmaanii. Habashaa tana ba'e si bulchu duratti Yamanii fi Habashaas walumatti. Suleymaanii Salamoon jedhu isaanii. Amma dhugaalee amma Aksum jiru waan. Minilikii ijaare jedhani. Minilik amma dhugaa biroo ta'uuni. Daagmaayii Minilik jedhani. Minilik lammaffaa jechuudha. Lammaffaa ta'e. Minilikii duraa santu. Minilik duraa ilma Salamoonii. Akkas jedhani. Suleymaan jechuun Bilqiisa irraa dhale. Nu waa barsiisa. Biyyaa yoo dhiyaatti waa takka ijaare jee. Biyya dhagaalee kanaaf waa hedduu ijaare jedha. Sheekutiin gadi qisaasii suduudhaan Suduudhaan. مرحبا. قل إنما أدعو ربي قل جيني محمد إنما أدعو ربي الرب مخي قفا يا ملتي رب مخي قفا قبرتي أو يا بأتو ولا أشرك به ربي له أحدا لم تقل لي جني في إنسيس ربي شرك سيسجي إنما أداة حسرتي إنما أدعو رب مخي قفا بيتشا قبلا يا متا ولا أشرك به أحدا تقول سيدي ربي تشرك سيسجي قل جي محمد إني لا أملك لكم ضرا ولا رشدا أن واتك درارك سرنا ديبي سندن دو قچلو تکاس سيني فدو هندن دو جيني ورمانجان قل جي إني لن يجيرني من الله نمني نغانا باس جر عذاب ربي أحد من تقول لي نجر خدم ولا نجد نركض ربي قديت ملتحدا إركو تقول ربي قديت أنا نركض جيني إلا بلاغا من الله لا أملك لكم ضرا ولا رشدا ضرراتك سر ليس ولا رشدا أجيلتك سني في دندن إلا بلاغا من الله كفى رب الرئيس كيس كفى وما على الرسول إلا البلاغ المبين إرجعت كيس كفى الملك فكجئت سامي قل إني لن يجيرني نمنا ترمة الجر نمنا غير الجر من الله عذاب ربي أنا غير الجر ولا نجد ربي قد نركض ملتحدا إركو ملجأ نرك كنجي إلا بلاغا من الله كفى ربي الرئيس الجيس كفى ورسالاتي إرجاسا كفى سنجيس كفى ملئ وأمبراتك سنجيس دندوي مالجد شفاعة العظمى إيه شفاعة كما شفاعة العظمى في الشفاعة الصغرى سنكما شفاعة العظمى الدنيا بوتو أمبيوني درابكته مجنتا سينه جيرت خاصة شفاعة صغرى سنكما شفاعتي لأهل الكبائر من أمتي وردني قدو دلقوف. Magantaan tiyya guyyaa qiyaamaa cusaata warra kabaa'ira dalagee fi kaafiraa fi miti. Yaani kabaa'ira. Egaa magantaan mukhalladi warra gurra irratti khawaarijaa warra cusaanni macsiyaa dabri dalagee ni dawwamaa jirti keessatti khaalida mukhallad warra jiru. Sanirra irratti kaafiraaf nabii shafa'aan seenu. Kun asirratti baanama. Waa takkaan isin dhiisuu hin danda'u qaceelloo isin asirratti. Dachii ni qaba. Shafa'aa guddoo fi suguraas ni qabatti. ومن يعص الله ورسوله نبي ربي في رسول الدلاوي نمني قال ثاني خلفه فإن له نار جهنم بجهنم جرا فيه خالدين فيها ليس خيست تتاو تانين لابسين فيها أبدا زلالمت خيست دوم هذا تاني خالدين فيها أبدا. ومن يعص الله ورسوله يجون ربي في رسول شركي لا بلا معصية نسيم تمخلد لمبوت شركي. طيب الدائم لمبوت شركي لا كون قديني بتيتما آهرمي لا دنيا تقى خلاص. إن الله يغفر الذنوب جميعا حتى الشرك يتوبت. التوبة تهدم ما قبلها نجيست. الهجرة تهدم ما قبلها. الإسلام يجب ما قبلها. الحج الكسر والرجل سجرا دليل حدودنا. شيء تفولة دراتي تندي ورمرته تخطي شيء تماتي رابقات راحات خلاص شيء فلان بيدرا لفت ويتي غلطه بوچه خلاص. كزيد شيء غلط ودوت القاري يا خلاص نتعافي شركي ربنا نرى waan biraa hunda dhiifama godhu guyyaa qiyaamaa waa hindi dhiifama godhu ammoo shirkii dhiifama godhu guyyaa sana. فإن له نار جهنم خالدين جهنم خالدين خنا ريف ومن يعص الله ورسوله نمني تلاوي ريف لفظي لالتي لفظي مني لا مفرد جي أما هم خالدين من وسن الراهاوي في معنى لالتي معنى مني تني موصولا مشترك يعني موصولا مشترك من أنتم موصولا مشترك إذا نما هدو في سنتاتي تقوفيس لما فيس هدو في سنتاتي إيرافيس ألافيس نتاتي ودافو موصولا مشترك يعني سمعنا لالتي جمع ريف هو مفرد قلون فإن له جين مفرد قلون لفظي لالتي ومعنى لالتي يجر جرامر قافتها تيسني مرحبا. ايه ما يجي ألا يبعث الله أحدا ليست إيه ربي كاسو نما تقول جتون باسين جرت ورجوع ورنا نجي كو ما رسل يجون حتى إذا رأوا ما يوعدون حتى ابتدائيانا وقولا أركان وإذا رأوه أركان ما يوعدون وان بايلم ولا من سن تكا عذاب آخرة تكا عذاب دنيا غنا وان بايلم ولا من خبتري غنا فا وقوسا فسيعلمون وقوسا بيغني. Dhiyootti man ad'afu eenyu irra laafaan nama naasiran tumsattis waa aqallu karra xiqqoodha adadan ji'a lakkoofsaattis lakkoofsa tumsaa kana hoggusi beekanii jedhuma hogguudha waan rabbiin baay'ifameef imma cadaaba aakhira takka cadaaba duniyaa eega hundinuu baay'ilama godheefi rabbiin sodaachisee miti. ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر، عذاب الأكبر خافرات، عذاب الأدنى الدنيا من عذاب خسيفنا سندرت تقابلنا يا حكومة أبوبا أركان بايلما ولا منسان إما عذاب الدنيا تلك عذاب آخراتي فسيعلمون من أضعف أي مؤمن توتا غنم نمني لافان جهات مساتي وأقل نهم مؤمن توتا. قل إن أدري أن البيع جيل محمد يوم مدوب أذاب يوم مدوب. قل إن أدري أن البيع أقريب إهولا ما توعدون وإني بايلم ولن تنسوا إهولا أم يجعل له ربي أمد ربي قادر ولا أبدري هل يجاتني أنبيوت التسربين بس أمو وفي سيقينا بيخا جزيتنا كما بيخنا أرباب بيخا أمدا إن أدري أن بيخ أقريب ما توعدون والنيس بايلم ولم تنسوا ذا بلدناكم إهولا أم يجعل له ربي أمدا ربي يقاتل ولا تقبودانسا قاتل ولا بودانسا عالم الغيب بيخا وأن مرة فقاتت رب الزمن فلا يظهر المدلس على غيبه غيب سارت أحدا لم تقل غيبي رتي وانفقوا رتي المدلس ربي عالم الغيب فلا يظهر غيب سارت لم تقل إلا من استثنى رب سجد إلا من ابتدى لما مرتت ملئ من رسول الله صلى الله عليه وسلم خنا غيبي تكون جرسيسي مرة بانسان نبين إلا من ابتدى من رسول الله مرتت سن غيبي رتني ملسين أنبيوتني ملسا وان أصول الغيب جهنم شنن مفاتيح الغيب خمس أصول الغيب وان غيب خم أنبيوت التسلمي محمد التسلمي شان سيد إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس بأي أرض تموت وماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض شنن كان تبكر بيه إرزايرا كمي كنين كي ينافي جنة كريه منا ماني إرزايرك أنت يا سلام بصري منا مناك قراني أنكم تنافيهم بنتي إرزاير الجنة جيني يا منا منا بوها وكنا جيش شنكا بيامة شني يا شني نايمة خصاني خبيرة لك أكاسنتي محمد بن سيري بغا أنا محمد سر محمد بن سيري شنر ربي ملينا من بيني يجري مالك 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 فإنه يسلك فإنه أيوة صحيح إلا من ارتدى أمر رسول الله فإنه ربي يسلك نقوله نما إرقتنا رسول الله من بين يديه فولد رساتس ومن خلفه توجد بساتس ربي نقوله رصدا. Tiisituu malaayikaa irraa taate. Rasadan tiisaa malaayikaa irraa ta'e fuula durattis dugda dubattis godha jechuudha. Ambiyoota kana rasuula. ليعلم أن قد أبلغوا رسالات ربهم مالف أوحينا إليه جلسنا وحي أخبرناه بحفظ وحي حفظ وحي ساتي سوغنا قال إساتي أديسني أخبرنا أديسني خلق قال محمد ليعلم محمد الكبير أن قد أبلغوا رسل توني سنيس جيسني رسالات ربي مرقى ربي ساني جيسني محمد الكبير أديس ربي أخبرنا ربنا كما بلغ كيف ننو جيستي رسل توني سدراتس جيسني كبير أخبر بي خنا أديس ربي ليعلم محمد الكبير أن قد أبلغوا جيسني رسل توني كما بلغ كيف جيستي رسالات ربي ساني وأحاط ربي مرسجل بما لديهم وانسان برجل تبليغ خنا مرسجل وأحصى كل شيء وهيئه لك ويجل عددا لكويسا ربي تيسجل وهيئه لكويسان تيسجل أحصى تيسجل وهيئه لكويسان مخلوق خنا جو لكويسان الدبيخ تسجل كل شيء عددا لكويسان جتشو بكي خلياتي قافت تسون أكسم جاشرين كيف تتقون أكم الصدات فيه تقديم وتأخير جيبا تقديم تأخير كثيرا فكيف تتقون يوما يجعل الولدان شيبا خلجي.